السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. غنية تقولي ولا لاركي لا ما شاء الله. نيجي رمضان ودي بدي مونا ودي نونبه. مسجد النبوي. نبيل بيرمان أرسل صلى الله عليه وسلم ودي مسجد لا. أنا نونبه ترك ركان لا كامد ترك ما شاء الله. بدي مونا ودي نونبه. كل ده بلي سوتيلم نتشك أنا كأنا مكمل. وندو غوني نونبه ترك بودي. ده كاشي نيجي باكري ما شاء الله. குடையில் வந்து பகல்ல விரிஞ்சிருக்கும் இப்ப மகரிப் டயத்துல ஃபுல்லா எல்லாம் அடைச்சிருவாங்க Thank you.